بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم پيارا دوستو ساٿيو ٻڌندڙؤ توهان سڄڻن جي خدمت ۾ سڪ ڀريو سلام ان دعا سان شل جٿي هجو شاد ۽ آباد هميشه مسڪرائيندا رهو دوستو اڄ وري اسان توهان سڄڻن جي خدمت ۾ هڪ نئين قصي سان گڏ حاضر آهيون. اها ئي اميد آ ته اسان جي اها محنت ثاب پوندي ۽ توهان دوست ڀرپور انجواء ڪندا. دوستو هلون ٿا قصي جي طرف. ڳالهه ٿا ڪن ته ڪنهن زماني جو هڪڙو بادشاهه هو. بادشاهه ڏاڍو عادل انصاف پسند بادشاهه هو. بادشاهه درٻار ۾ ته حق انصاف جا فيصلا ڪندو هو. بادشاهه جي درٻار ائين سمجهو ته 24 ئي ڪلاڪ سوالن جي لاء کليل هوندي هئي. ڪنهن کي ڪيڏي مهل به ڪا تڪليف اچي ته اچي بادشاهه وٽ دانهين ٿئي ۽ بادشاهه هن جو تدارڪ ڪندو هو. پر ان هوندي به بادشاهه رات جو چمڙا پوش ڪري ته متان ڪي اهڙا به هجن جيڪي مون وٽ نه ٿا پهچي سگهن ته ان جي ڪري بادشاهه شهر جو چڪر ڏيندو هو، رعيت جو ڏک سک پيو جاچيندو هو. هڪڙي رات رب جي اهڙي ٿي جو بادشاهه پنهنجي روٽين موجب پنهنجي وزير سان گڏ ائين چمڙا پوش ڪري شهر جي گشت تي نڪتو. هلندي هلندي هڪڙي جهوپڙي وٽان اچي لنگهيا. جيئن جهوپڙي کان لنگهيا ته هن جي ڪن تي ٻن جوان ڇوڪرين جي ڳالهائڻ جو آواز پيو ته ٻه ڇوڪريون هن نوجوان اهي پاڻ ۾ ڳالهائن ٿيون. هنن کي ڪن تي آواز پيو. بادشاهه سوچيو ته هيڏي مهل رات جو لوڪ لقاء سمهي پيو آ. هي ٻه جوان جماڻ ڇوڪريون ڇا تي پيون ڳالهائن؟ ضرور ڪا اهڙي ڳالهه هوندي. بادشاهه اهو خيال ڪري هنن جو ڪچهري ٻڌڻ لاء يا هنن جي ڳالهه ٻڌڻ جي لاء پاسو وٺي بيهي رهيو. ڪنائي پاسو وٺي بيهي رهيو ته ڏسان ته اهي ڇا ٿيون چون. وڏي ڇوڪري پئي ننڍي ڇوڪري کي چوي ته ادي ڪنهن جهڙي تهڙي کي ته ڇڏ، پر جي نه مان بادشاهه جي به زال ٿيان ته مان انهي کي جيڪڏهن هٿن سان اٿاريان هٿن سان ويهاريان. مطلب مان پنهنجي مرضيء سان ان کي هلائيندم. جيئن چوانس اٿ ته اٿندو، چوانس ويهه ته ويهندو. مان اهڙو ڪري ڇڏيان. ان تي ننڍي ڇوڪري پئي ڀيڻ کي چئي ته ادي هٿن سان اٿارڻ ۽ ويهارڻ اها ڪهڙي وڏي ڳالهه آهي. مان جيڪڏهن هن ڪنهن بادشاهه سان شادي ڪيان ته تون ته هن کي هٿن سان اٿاريندينء ويهاريندينء، پر مان جي مان مان ته بادشاهه کان جيڪر جنڊ به ورايان. معنيٰ اهڙو مان بادشاهه کي ڪري ڇڏيندس جو بادشاهه کان مان جيڪو ماين وارو ڪم آهي جنڊ هلائڻ، مان بادشاهه کان جنڊ به هلرايان. بادشاهه جو ڳالهه ٻڌ اهو ٻنهي ڀينرن جو گفتو ٻڌو ته بادشاهه ائين سوچ ۾ اچي ويو. بادشاهه دل ۾ خيال ڪيو ته ڀڻا هيء ڇوڪري ايڏي سياڻي آ جو چئي ٿي مان بادشاهه کان جنڊ ڪرائيندم. خير اهو آزمائڻو آ. ڏسان ته هيء ڇوڪري ڪيئن ٿي ڪنهن بادشاهه کان جنڊ ڪرائي. بادشاهه کي ائين سمجهه ته اهڙو ان ڇوڪريء جو اهو گفتو لڳو ۽ سوچ ۾ جو آيو ته بادشاهه شهر جي جيڪو گشت تي نڪتو هو، بادشاهه اتان ئي موٽيو. بادشاهه اتان ئي موٽيو پنهنجي محل ۾ موٽي آيو. بادشاهه کي ننڊ ئي نه آئي. صبح ٿيو، بادشاهه پنهنجي وزير کي گهرايو. ان کي چيائين ته رات هليا هئاسي فلاڻي جاء تي. وزير گڏ هيس. چيائين ها سائين. چيائين هاڻي اوڏانهن وڃ، انهي گهر ۾ ٿي ٻه ڇوڪريون. انهن مان جيڪا ننڍي ڇوڪري آهي نه، انهي جو سڱ ان جي مائٽن کان تون منهنجي لاء وٺي آ. تون انهن ڏي وڃ، انهن کان ننڍي ڇوڪري جو سڱ منهنجي لاء وٺ، جنهن چيو هو ته مان بادشاهه کان جنڊ ڪرائيندم. وزير حڪم جو بندو، وزير روانو ٿيو، وڃي ڇوڪري جي مائٽن سان مليو. جي با توهان جي ننڍي ڇوڪري جيڪا آهي، ان تي اسان جي بادشاهه جو راز ٿي پيو آ. جيڪو گهرندؤ اهو ملندو. بادشاهه سڱ جو طالبو آ، سڱ کپي. سڱ. ڇوڪري جا مائٽ غريب، انهن جو ڳالهه ٻڌي ته ائين سمجهه ته في الحال ته ويچارا وسامي ويا. پر وزير انهن کي چيو ته بابا ڀلو اٿو ته رضا خوشيء سان ڏيو، بادشاهه جو راز آ. جي ڏيندؤ ته ائين سمجهه ته. اڏجي ويندو. جي نه ڏيندؤ ته بادشاهه زور زبردستي به ڪندو، توهان بادشاهه کي ڇا ڪندؤ؟ نيٺ هنن دليون بي دليون ڳالهه کڻي مڃي. ڳالهه کڻي مڃي وزير سان هنن ها ڪئي، ٺيڪ آ، اسان کي قبول آ. وزير وڃي بادشاهه کي مبارڪون ڏنيون، سائين مبارڪون هجنو، مائٽي ٿي وئي. مائٽي ٿي وئي، جيئن رسمون ٿينديون هن، تاريخ مقرر ٿي، شاديء جون تياريون ٿيون، ٻنهي پاسن ڏي تياريون ٿيون. نيٺ شادي جو ڏينهن ٿيو، بادشاهه جي شادي ان ڇوڪريء سان ڏاڍي ڌام ڌوم سان ٿي. ڏاڍي ڌام ڌوم سان ٿي هن جي شادي. بادشاهه هن جا مائٽ غريب هيا، بادشاهه انهن کي به گهڻو ڪجهه ڏئي ائين سمجهه ته راضي ڪري ڇڏيو. بادشاهه ڪنوار سميت آيو پنهنجي محل ۾. جيئن محل ۾ پهتو ته بادشاهه کي گفتو ته ياد هو نه ۽ بادشاهه شادي به ڪئي هئي گفتي جي ڪري. بادشاهه اچڻ سان هن کي چيو ته راڻي توکي اها رات ياد آ جو توهان ٻئي پاڻ ۾ ڀينر وڏي ڀيڻ سان تون گڏ ويٺي هئين، ٻنهي پئي ٻٽاڪون هنيون. هوء پئي چئي ته مان جيڪڏهن ڪنهن بادشاهه سان شادي ڪيان ته هٿ سان اٿارينديمانس، هٿ سان ويهارينديمانس. جنهن تي تون پئي ٻٽاڪ هڻي چئين ته هٿ سان اٿائڻ ڇا آهي، مان جي بادشاهه سان شادي ڪيان ته مان ان کان جنڊ به وهرائيندم. ڇوڪري کي دل سان ڳالهه لڳي ته ڀلا بادشاهه کي ڪيئن خبر پئي. بادشاهه چيس مان توهان ٻنهي ڀينرن جي اها ڪچهري مان پاڻ ٻڌي، ڪنين ٻڌي هيم. ڪنين ٻڌي هيم ۽ جيئن ٻڌم تو واري ٻٽاڪ ٻڌم، مان انهي مهل ئي ارادو ڪيو ته مان توسان شادي ڪندس. مان شادي صرف توسان انهي جي لاء ڪئي آهي، جيڪو تو ئي آهين ٻٽاڪ. هاڻي مان ڏسان ته تون مون کان ڪيئن ٿي جنڊ وهرائين. ڇوڪري کي ڳالهه دل سان لڳي، وري هاڻي بادشاهه جو نشانيون ڏنس. ڇوڪري بادشاهه کي چيو ته بادشاهه سلامت انهي ڳالهه تان لهي وڃو. اسان ڀينرون بس واندڪائي هئي، پاڻ ۾ ويٺيون هونسي سو ائين ويٺي پئي حوالا ڪٽياسي، ائين ڀوڳ چرچا پئي اسان ڪياسي. باقي اها اهڙي ڪا حقيقت ناهي. بادشاهه چيو ته نه، توکي هاڻي پنهنجي اها جيڪا ڳالهه ڪئي ٿي، انهي ڳالهه کي توکي ضرور پاڻي ڏيڻو پوندو. نه ته هاڻي نه ايڏي تون ڪا سهڻي آن، نه مون کي وري ڪا تنهنجي ايڏي سڪ کنيو هو، جو مان توسان شادي ڪيان ها. تو کان وڌيڪ سهڻيون راڻيون ته منهنجي محلات ۾ اڳي ئي موجود آهن. ڏس ته ڪيتريون راڻيون منهنجي محل ۾ موجود آهن، راڻيون آهن، ٻانهيون آهن. مان توسان شادي ڪئي آهي صرف انهيء جي ڪري. سو هاڻي پنهنجي ڳالهه تان ڦر نه. جيستائين تون پنهنجي ڳالهه پوري نه ڪندينء، تيستائين تنهنجو اچڻ وڃڻ يا منهنجو تو وٽ اچڻ وڃڻ ائين سمجهه ته ناممڪن آهي. مان صرف رڳو انهيء ضد ۾ توسان شادي ڪئي آهي. هاڻي اهو پنهنجو شرط پورو ڪر، نه ته ائين سمجهه ته نالي جي منهنجي زال آهين، باقي تو ڏي اچڻ وڃڻ منهنجو ناممڪن آهي. تون راڻي آن منهنجي، جيڪو طلبيندينء توکي ملندو، نوڪر چاڪر ٻانهيون، محل اٿئي، هر شيء توکي پئي ملندي، باقي مطلب ڄڻ منهنجو اچڻ وڃڻ تو ڏي نه ٿيندو، جيستائين اها پنهنجي جيڪا ٻٽاڪ هنئي، اها ڳالهه پنهنجي پوري نه ڪندين. راڻي وري به بادشاهه کي سمجهايو ته بادشاهه سلامت اسان پاڻ ۾ به ڀوڳ ڪياسين، توهان خوامخواه سيريس ٿي ان ڳالهه کي کنيو آهي، اهڙي ڪا به ڳالهه ڪانهي. بادشاهه پنهنجي هوڏ تائين نه لٿو. بادشاهه چيو نه مان پنهنجي ڪنن سان ٻڌو آهي. مان انهي مهل ئي ارادو ڪيو هو ۽ مان انهي جي ڪري توسان شادي ڪئي آهي. سو هاڻي منهنجو ائين سمجهه ته اهو شرط اٿئي، نه ته هاڻي منهنجي علاوه ئي اٿئي. ويٺي هج، جي بسم الله، منهنجي نڪاح ۾ ويٺي هج، باقي منهنجو تو ڏي اچڻ وڃڻ، ڳالهائڻ ٻولهائڻ مطلب ختم آ، جيستائين اهو پنهنجو شرط پورو نه ڪندي. بادشاهه پنهنجي هوڏ تان نه لٿو، ائين سمجهه ته هن کي منهن تائين لاهي ڇڏي. ائين ڪجهه ڏينهن گذريا، هفتا گذريا، تان ته مهينا گذري ويا. مهينا گذري ويا، بادشاهه برابر جيئن هن کي جو ڇڏي ويو ته بادشاهه وري هن جي واء سوائي ڪونه لهڻ آيو، خبر چار ئي پڇڻ ڪونه آيو ته جيئري آ يا مئل آ. هئي ته محل ۾ ڪا بک ڏک تي ڪانه هئي، پر مطلب جيڪو مڙساري حساب سان ته ڄڻ بادشاهه هن ڏي اچي ئي ڪونه پيو. نيٺ هن هڪڙي ڏينهن ويهي راڻيء دل ۾ ڳالهه سوچي ته هاڻي ڳالهه ته برابر مان ڪئي هئي ۽ بادشاهه به ڳالهه ٻڌي آهي. هاڻي بادشاهه ڪيو آهي ضد. هاڻي ان ضد جي ڪري ائين سمجهڻ منهنجي زندگي پئي ٿي تباهه ٿئي. سو هاڻي بادشاهه پنهنجي ضد تان لهندو ڪونه. هاڻي ان ڳالهه جو ڪو اپاء ڪرڻ کپي. نه ته بادشاهه ته پنهنجي ضد تي بيٺو آهي. بادشاهه ته پنهنجي ضد تان لهندو ئي ڪونه. هاڻي انهي جي لاء ڪا ڪيان. معنيٰ بادشاهه پنهنجي انهي شرط کان سوا لهندو ئي ڪونه. اهو سوچي هن پنهنجي ڀاء کي گهرايو. ٻئي ڏينهن تي هن پنهنجي ڀاء کي گهرايو. انهي ڀاء سان هن سڄي ڳالهه ڪئي. دادا اصل ڳالهه ته هيء، بادشاهه جيڪا شادي مون سان ڪئي آ، سا بادشاهه شادي ڪئي آ هن حساب ۾. اسان ڀينرن پاڻ ۾ پئي ڪچهري ڪئي سي، بادشاهه ڪو اتان ٽپيو، بادشاهه ٻڌو. هاڻي بادشاهه جو ضد اهو آ ۽ انهي کان پوء اهي هيترا مهينا ٿيا آهن ته بادشاهه لڙي مون کي نه ڏٺو آ. سو هاڻي برابر ڳالهه کي پاڻي ڏيڻو آ. هاڻي تون، توکي مان گهرايو اٿم، تون ڀاء آن، تون منهنجو گهر بچاء، تون مون کي صلاح ڏي. هاڻي هنن پاڻ ۾ صلاح ڪئي ته هاڻي هيئن ٿا ڪيون هتان هتان نڪرون ڪجهه ٽائيم لاء هتان نڪرون هتان نڪرون. نيٺ ٻئي ڀاء ڀيڻ پاڻ ۾ صلاح ڪري هڪڙي رات هنن ڇا ڪيو، محل ۾ ته هئي پئسو ڏوڪڙ هر شيء جام، گهڻا هن پئسا ڏوڪڙ کنيا. ٻئي ڀاء ڀيڻ راتو رات اتان محل مان نڪتا. پاڻ ۾ صلاح ڪري ٻئي ڀاء ڀيڻ چڱا خاصا ڏوڪڙ کڻي، سون زيور کڻي ۽ ٻئي ڀاء ڀيڻ محل مان نڪتا. نڪتا، ٻاهر نڪتا. لڪندا لڪندا شهر کان به ٻاهر نڪري آيا. رستي ۾ پاڻ ۾ صلاح ڪيون ته هاڻي ڪاڏي هلون؟ ڀاء چيس ته هاڻي هتان ٿا هلون جهنگ، جتي بادشاهه شڪار ڪرڻ ايندو آهي ٻيلي ۾، اتي هلي ٿا رهائش ڪيون ڪجهه ٽائيم جي لاء. اها به صلاح ڪري هنن وتو رستو. اهو جيڪو شهر جي ٻاهران ٻيلو هيو، جهنگ هيو، وڏو جهنگ هجي، ان جهنگ ۾ آيا. اتي هي آيا، اتي هنن کي ڏينهن به ٿي ويو. هن جي ڀاء ڇا ڪيو جو وڏا اتان ڊنگهر پٽي هڪڙو جهنگ ته هيو، لوڙهو ڄاري، چڱو خاصو ائين لوڙهو ڪري، انهي ۾ هن هڪڙي کڻي ڪکائين جهوپڙي ٺهرائي، ٺاهي. ڀيڻ جي مدد سان هن ڪکائين جهوپڙي اتي جهنگ ۾ ٺاهي. ضرورت جو جيڪو سامان پئسو هين، ضرورت جو جيڪو سامان اهو وٺي، اهو وٺي اهي اتي رهي پيا، ٻئي ڀاء ڀيڻ. هاڻي اتي رهن پيا جهنگ ۾. جهوپڙي ٺاهيون، اهي جهنگ ۾ رهن پيا. هڪڙي ڏينهن راڻي پنهنجي ڀاء کي چيو، ڪجهه ڏينهن گذريا، راڻي پنهنجي ڀاء کي چيو ته ادا، بادشاهه جي شڪار ڪرڻ جا ڏينهن اچي ويا ٿي. هند مند ۾ بادشاهه شڪار تي نڪرندو آهي. بادشاهه جي شڪار ڪرڻ جا ڏينهن اچي ويا آهن. سو بادشاهه ايندو به هيڏي ئي آهي. سو بادشاهه ضرور هن پاسي ايندو. سو هاڻي تون هيئن ڪندو ڪر جو رڍن جو ڌڻ جيڪو پاڻ ڌاريو آهي. سو هاڻي تون هيئن ڪندو ڪر جو صبح جو سوير ئي تون هي ڌڻ رڍن جو ڪاهي ڪيڏانهن هليو ويندو ڪر. تون مطلب هتي مون سان گڏ نه هل. مان هوندس اڪيلي. مان هوندس اڪيلي. بادشاهه ايندو هتي. بادشاهه ايندو. نيٺ ڦري گري هن جهنگ ۾، نيٺ ڪيڏي مهل هن جهوپڙي هيٺ به ايندو. اڪيلي هوندس، مان ڪنهن نه ڪنهن اٽڪل سان بادشاهه کي ڦاسائي وجهندس. رات جو تون وري ڀلي موٽي ايندو ڪر. رات جو ڀلي تون موٽي ايندو ڪر، ڏينهن جو تون نه هوندو ڪر. ڏينهن جو مان هجان اڪيلي. هاڻي هن ڀاء سان صلاح ڪئي. ڀاڻس هن جي صلاح مڃي. هاڻي ڀاڻس روز صبح جو رڍن جو ڌڻ ڪاهي نڪري هليو ويندو هو. نڪري هليو ويندو هو، وري پوء رات جو موٽي ايندو هو. هيء سڄو ڏينهن اتي جهنگ ۾ اڪيلي. نيٺ ڪجهه ڏينهن ٿيا. ڪجهه ڏينهن گذريا، بادشاهه به شڪار لاء نڪتو. امير وزير ساڻ ڪري نڪتو شڪار لاء. اچي هن جهنگ ۾ ديرو ڪيائين. جهنگ ۾ ديرو ڪيائين. هن دفعي بادشاهه چيو، بابا معنيٰ ائين سمجهه ته اتي ڄڻ ڪئمپ هڻنداسين، ٻه ٽي ڏينهن رهنداسين. ٻه ٽي ڏينهن رهنداسين. ٻئي ڏينهن تي بادشاهه شڪار جي خيال سان وري جهنگ ۾ نڪري پيو. ائين بادشاهه ٿورو اڳتي هليو ته بادشاهه کي هڪڙو هرڻ ڏسڻ ۾ آيو. بادشاهه هرڻ جو ڏٺو ته گهوڙو کڻي ان جي پٺيان ڇڏيائين. هرڻ ٿورو ڊڪڻ کان پوء ائين جو ڇلانگ هنئي ته بادشاهه جي اکين اڳيان ائين گم ٿي ويو. الائي ڪاڏي ويو هليو. هرڻ جو گم ٿي ويو ته بادشاهه هرڻ کي ڳولڻ ۾ لڳي ويو. هيڏي هوڏي گهوڙي کي پئي ڊڪائين پر هرڻ بادشاهه کي هٿ نه آيو. بادشاهه کي هرڻ هٿ نه آيو، اتي اچي ڪاڙهو به تتو. گرميون هجن. بادشاهه ٿڪجي به پيو. بادشاهه ٿڪجي پيو، اڃ به ڏاڍي لڳس. اڃ به ڏاڍي لڳس، هاڻي شڪار به ويو هليو. سو هيڏانهن هوڏانهن بادشاهه پاڻي جي تلاش ۾ نڪري پيو. هيڏي هوڏي ڳوليندي ڳوليندو نيٺ بادشاهه اچي بادشاهه جي نظر جهوپڙيء تي پئجي وئي. بڻا اها جهوپڙي آ، پڪ هتي ڪو ماڻهو رهندو هوندو. ماڻهو هوندو ته ضرور پاڻي هوندو. بادشاهه اچي جهوپڙيء وٽ پهتو. هن لوڙهو ڄارايو، سو در وٽ اچي بادشاهه هڪل ڪري چيو ته ڀاء اندر ڪو مرد ماڻهو هجي ته مون کي پاڻي پياري، مون کي اڃ لڳي آ. راڻي ته هئي انهي انتظار ۾. بادشاهه جيئن ڳالهايو ته راڻيء آواز سڃاتو ته اڙي هي ته بادشاهه آ، جنهن جي ائين سمجهه ته انتظار ۾ مان ويٺي هيس. سو بادشاهه کي هن ڇا ڪيو جو اتان اندران ئي هڪل ڪري چيائين ته اندر مرد ماڻهو ڪونهي ڪو؟ توهان ڪير آهيو؟ مرد ماڻهو ڪونهي، توهان ڪير آهيو؟ بادشاهه اتان جواب ڏنس ته مان بادشاهه آهيان، هتان جو مان بادشاهه آهيان. هاڻي هوء ته سڃاڻي پئي. هاڻي هن جو چيو ته مان بادشاهه آهيان ته اندران هن چيس ته بادشاهه سلامت جي توهان آهيو ته پوء توهان کان حجاب ڪهڙو آهي؟ توهان ڀلا ڀلي اندر هليا اچو، اچي ۽ پاڻي پي وڃو. مرد ناهي ته ڪا ڳالهه ڪانهي، توهان کان حجاب ڪهڙو آهي؟ هي ته سڄي رعيت توهان جي آهي، توهان کان ته حجاب ئي ڪونهي، توهان اندر اچو، اڃ لڳي اٿو ته پاڻي پي وڃو. بادشاهه کي به اڃ لڳي هئي، بادشاهه اندر گهڙي آيو. بادشاهه جو اندر آيو ته راڻي ڏاڍي ادب سان پاڻي ڀري آئي ۽ اچي بادشاهه کي ڏني. بادشاهه کي تصور ۾ ئي ڪانه هجي ته هاڻي منهنجي زال سا هتي جهنگ ۾. بادشاهه جو ان پاسي ڏي تصور ئي نه هجي. بادشاهه جو تصور ئي نه هجي. هن ڇا ڪيو جو بادشاهه جي اچڻ کان اڳ ئي، هيء ته ڊيلي ان تياريء ۾ هوندي هئي نه ته ڪڏهن ٿو بادشاهه اچي. هيء ڊيلي هار سينگار ڪري ويهندي هئي، سو انهيء ڏينهن به جيئن بادشاهه آيو ته هن بادشاهه کي پاڻي ڏنو، هار سينگار ڪيون، تيار ٿي بيٺي هئي. اڳ ئي سهڻي به هئي. سو بادشاهه جو ڏٺو ته بادشاهه کي ڏاڍي دل ۾ لڳي ويئي. بادشاهه پاڻي ته پيتو. هاڻي بادشاهه جو ڪم ڪهڙو؟ دل نه پئي چيس ته ڪو هتان اٿ. دل نه پئي بادشاهه جي چئي ته ڪو هتان اٿ. راڻي بدليل ويس ۾. بادشاهه جو انهي ڏي تصور ئي ڪونه ته هاڻي منهنجي زال ساجي ته جهنگ ۾ وڃي. ماڻهو ماڻهن جهڙا کوڙ. مطلب ته بادشاهه جي دل اهڙي قابو ٿي وئي جو بادشاهه چئي ته جيڪر مان هتي ويٺو هجان. راڻي ڏٺو، عورت مرد جي اک کي سمجهي ويندي آهي ته راڻي سمجهي وئي ته تير نشاني تي لڳو آهي. راڻي چيس ته بادشاهه سلامت توهان جهنگ مان آيا هوندؤ، سو ضرور بکايل به هوندؤ، بک به لڳي هوندؤ، مانيء جي مهل به ٿي آهي، جي چئو ته مان توهان جي ڪجهه کائڻ لاء آڻيان ته ڪجهه کائي ٿورو آرام ڪيو، پوء وري ڏينهن ٺري ته ڀلي توهان هليا وڃجو. بادشاهه سلامت آهيو، قسمت سان آيا آهيو. بادشاهه به صبح جو جو نڪتو هو، صبح جو نڪتو هو، سو هي هرڻ جي پويان جو اهو شڪار تي جو نڪتو، بادشاهه کي به سچ ۾ بک لڳي. بادشاهه کي رهڻ لاء به بهانو کپي پيو، ويهڻ لاء به بهانو کپي پيو. سو هن جو چيس صلاح ڪيس ته بادشاهه کڻي هتي لڄ ئي ڪانه ٿي. بادشاهه به چيس ته ها، مون کي بک لڳي آهي. هيء وئي سو يڪدم عاليشان کاڌو تيار ڪري آڻي بادشاهه جي اڳيان رکي. بادشاهه کي بک به هئي. بادشاهه ته کاڌو، بادشاهه کي ڏاڍو کاڌو پسند آيو، ڏاڍو کاڌو وڻيس. بادشاهه ماني کائي بس ڪئي، هن ڇا ڪيو جو وري پاسي کان ئي کٽ تي هنڌ وڇائي ۽ بادشاهه کي چيائين ته بادشاهه سلامت، توهان ٿڪل هوندؤ، سو هاڻي آرام ڪيو، آرام ڪيو، ڏينهن ٺري ته پوء توهان وڃو. بادشاهه اچي بستري تي پيو. بادشاهه کي آرام ته ڪونه آيو. بادشاهه ننڊ بادشاهه جي دل به ڪانه پئي ٿئي ننڊ تي. بادشاهه به اهو پيو چئي ته جيڪر ويٺو هن سان ڳالهائي. سو جيڪو ٽائيم بادشاهه هن سان ويٺو هو ته بادشاهه هن سان ويٺو پيو ڳالهائي. راڻيء به هن کي اهڙو ته ڳالهين ۾ مست ڪيو جو بادشاهه چئي ته جيڪر محل ۾ مان وڃان ئي نه. جيڪر مان هجان هتي. جيڪر واپس وڃان ئي نه. نيٺ ڳالهين ڪندي ڪندي ائين سج لهڻ تي ٿيو. سج لهڻ تي ٿيو ته بادشاهه سوچيو ته هاڻي امير وزير سڀ پريشان هوندا، منهنجي ڳولا ۾ هوندا. نيٺ بادشاهه هن کي چيو ته هاڻي سج لهي ٿو، مان وڃان ٿو. سج لهي ٿو، مان وڃان ٿو. هلندي مهل راڻي چيس ته بادشاهه سلامت، هاڻي اسان غريب، توهان بادشاهه. پر بادشاهه سلامت ڪيڏي مهل به ڪو ڪم ڪار مون ۾ يا منهنجي ڀاء ۾ پيو ته اسان هر وقت حاضر آهيون. سائين غريب آهيون ڀولو ڪونهي. غريب آهيون ته ڪو ڀولو ڪونهي. ڪو به ڪم ڪار پئي ته اسان ٻئي ڀاء ڀيڻ حاضر آهيون. منهنجو ڀاء به آهي پر اهو ڏينهن جو ويندو آهي رات موٽندو. توهان ڪو حجاب نه ڪجو. بادشاهه کي به اها پئي ڳالهه کپي، معنيٰ ائين سمجهه بادشاهه کي به اهو رستو پئي ڏي. بادشاهه کي به اها پئي ڳالهه ڪري کپي، سو بادشاهه به هن سان ها ڪري، بادشاهه واپس آيو. بادشاهه جو پنهنجي اچي تنبن ۾ پهتو ته سڀ ماڻهو پريشان، جيڪي ڳولي ڳولي ٿڪجي پيا. بادشاهه کي ڏٺن، بادشاهه کي ڏٺن، بادشاهه کي صحيح سلامت ڏٺن، ڏاڍا خوش ٿيا، دلجاء ٿين. هاڻ بادشاهه جو اتي پهتو، بادشاهه کي پنهنجي تنبوء ۾ آرام ئي نه پيو اچي. بادشاهه کي پنهنجي تنبوء ۾ آرام ئي نه پيو اچي. بادشاهي خيال چئي ته هن مهل ئي تنبو پٽيو، پنهنجي محل ڏي واپس، پنهنجي ملڪ ڏي واپس ٿيو. هلو، کڻو سامان واپس ٿيو. بادشاهي حڪم ٿي ويو. ابا انهي مهل ئي کڻي تنبو پٽين، جيڪو ساز سامان هيا اهي کڻي ٻڌن، واپس پنهنجي ملڪ. نيٺ اچي بادشاهه پنهنجي محل ۾ پهتو. محل ۾ پهتو پر بادشاهه کي محل ۾ به آرام نه پيو اچي. هاڻي بادشاهه پيو رڳو چئي ته ان خيالن مان جند ڇڏايان پر بادشاهه کي پنهنجي محل ۾ به آرام نه پيو اچي. بادشاهه جو هر وقت خيال سمهي ويهي هر وقت خيال بادشاهه جو ان جهنگ جي راڻيء ڏي لڳو پيو هجي. بادشاهه لاء ائين سمجهه هڪڙو هڪڙو ڏينهن ڄڻ سال برابر پيو ٿئي. جيئن ڏينهن گذري ئي ڄڻ سال پيو لڳي بادشاهه کي. نيٺ ڏکيا سکيا بادشاهه دل سان جهيڙا ڪري ٻه ٽي ڏينهن گذاريا، پاڻ تي ڪنٽرول ڪيائين. نيٺ ٻن ٽن ڏينهن کان پوء بادشاهه وري جهنگ روانو ٿيو. راڻي کي ته پڪ هئي ته مان اهڙو ڌاڳو هنيو ٿمانس، اهڙو ڦيڻو ڦيريو ٿمانس جو بادشاهه ضرور ايندو. انهيء جو ڏٺو بادشاهه کي ڏسي ڏٺئين پري کان ته بادشاهه اچي ٿو پيو. يڪدم ٺهي سنڀري هار سينگار ڪري، بادشاهه جي استقبال لاء ٻاهر در وٽ نڪري آئي. بادشاهه جيئن پهتو ته ڏسي ته در وٽ بيٺي آهي. بادشاهه لٿو گهوڙي تان. هي ڏاڍو بادشاهه کي مان شان سان اندر وٺي آئي. جيڪو من جهنگ جي حساب سان هن جو حال هيو. پوء ته سڄو ڏينهن هنن ڪچهريء ۾ گذاريو. سڄو ڏينهن هنن ڪچهريء ۾ گذاريو. نيٺ سانجهي ٿي. بادشاهه وري هن کان موڪلايو. مان واپس ايندس. بادشاهه پنهنجي محل ڏي روانو ٿيو. بادشاهه اتي پنهنجي بادشاهه کي مزو ڪونه. نيٺ ائين بادشاهه ٻئي ڏينهن، ٽئين ڏينهن هن وٽ پيو ايندو هو. پاڻ تي ڪنٽرول ڪري پيو پر نه پيو بيهي سگهي. ٻئي ڏينهن، ٽئين ڏينهن بادشاهه هن وٽ پيو ايندو هو. ائين سمجهه بادشاهه جي هن سان حد کان وڌيڪ محبت ٿي وئي. پر بادشاهه هن کي چئي نه پيو سگهي. نيٺ هڪڙي ڏينهن بادشاهه هن سان پنهنجي دل جو اظهار ڪيو. هن کي چيائين ته مان توسان شادي ڪرڻ ٿو چاهيان. بادشاهه چيس ته مان توسان شادي ڪرڻ ٿو چاهيان. راڻي چيس ته بادشاهه سلامت ڳالهه ٻڌي اٿئي. اسان غريب تون بادشاهه. اسان غريب، تون بادشاهه، اهو جوڙ ٺهي ڪونه ٿو. باقي اسان تنهنجو راڄ آهيون. جهڙو اسان جو حال آ، جيڏي مهل پيو ايندين اسان تنهنجي خدمت چاڪري پيا ڪنداسين. اسان تنهنجي خدمت چاڪري پيا ڪنداسين. باقي شادي، اهو جوڙ ٺهي ڪونه ٿو. مان هتي ويٺي آهيان، ائين سمجهه تنهنجي ٻانهي آهيان. تون پيو ايندو ڪر. تون پيو ايندو ڪر باقي شادي اسان جي پاڻ ۾ ڪيئن ٺهندي؟ هاڻي شادي ته اڳي ئي هنن جي پاڻ ۾ ٿيل هئي. بادشاهه هن جون ڳالهيون ٻڌي ڪپڙن ۾ ئي نه پيو ماپي. شام ٿئي بادشاهه واپس. ائين بادشاهه هن وٽ ايندو ايندو. بادشاهه هن وٽ اچي پيو، ڪڏهن ڪڏهن بادشاهه هن وٽ رات به رهي پيو. ڪڏهن ڪڏهن بادشاهه هن وٽ رات به رهي پيو. هيء اهڙا بادشاهه کي قرب ڏي جو بادشاهه بيوس ٿي رات به رهي پيو. ائين به هنن جو قصو هلندو رهيو. نيٺ ڪجهه ٽائيم کان پوء راڻي بادشاهه کي چيو ته بادشاهه مون کي معنيٰ راڻي محس راڻي کي حمل ٿي ويو. راڻي کي حمل ٿي. بادشاهه مان راڻي کي حمل ٿي. مڙس ته اڳ ئي هيس، اهو ئي هيس. بادشاهه هاڻي هن وٽ اٺين اٺين ڏينهن ايندو هو. هڪڙي ڏينهن هاڻي هن کي حمل به ٿي ويو هاڻي ته بادشاهه جو آيو ته هن بادشاهه کي ائين ڪچهريء ۾ چيو ته بادشاهه سلامت توهان ته هاڻي اٺين ڏينهن اچو. مون لاء هڪڙو ڏينهن به ائين سمجهه ورهيه برابر ٿو ٿئي. مان ڏينهن ڳڻيندي آهيان ته ڪڏهن ته اٺون ڏينهن ٿئي ته بادشاهه اچي. وڏي ڳالهه ته تنهنجي ڪا مون وٽ نشاني به ڪانهي. سو بادشاهه سلامت اهڙي ڪا نشاني ڪانهي جو ڀلا تون نه اچين ته مان تنهنجي ان نشانيء سان پئي دل وندرائين. منهنجو وقت ته سٺو گذري. بادشاهه پنهنجي هٿ مان، هن جو چيس ته بادشاهه هٿ مان سونو وينڊو لاهي راڻي کي چيو ته هي منهنجي پاران توکي نشاني آهي. سونو وينڊو ڏنائينس. وري ڪچهري ۾ ويٺا هجن، نيٺ بادشاهه هن کان موڪلائي پنهنجي شهر ڏي روانو ٿيو. هاڻي هن کي نشاني به ملي، پيٽ به ٿي ويس بادشاهه. رات ٿي هن جو ڀاء جيئن آيو، هن پنهنجي ڀاء کي چيو ته ادا بس هاڻي جيڪو اسان جو ڪم هيو سو ڪم ٿي ويو. هاڻي هتي رهڻ صحيح ناهي ادا. اڄ جو اڄ هي سڄو سامان، مال متاع وڪڻ ته موٽي شهر هلان. راڻي جو ڀاء هن سان صلاحي هو. سڄو سامان جيڪو هين، مال متاع، اهو اڌ موڙيء ۾ کپائي، جيتري ۾ کتو، ٻئي گڏجي پنهنجي شهر ڏانهن روانا ٿيا. هلڻ مهل هنن ڇا ڪيو جو سڄو گهر ۽ لوڙهو جيڪو هيو، انهي لوڙهي کي باهه ڏئي خاڪ ڪري ڇڏيا. سڄي کي ساڙي ماريا. هن سڄي ڳالهه جي ڪنهن کي ڪا خبر ئي نه پئي. بادشاهه هريل، بادشاهه جو اٺين ڏينهن اچي ڏسي ته اڙي مان ڀلجي پيو آهيان ڇا؟ ڀليو ته ڪونه آهيان، رستو ساڳو، جاء ساڳي، پر هي ڇا؟ بڻا ڀينگ لڳي پئي آهي، نه پيرو نه نشان. ائين سمجهه بادشاهه جي پيرن هيٺان زمين نڪري وئي. ڏسي ته جتي گهر هيو، خاڪ لڳي پئي آهي، سڙيو پيو آهي، ڪا وسون ئي ڪانهي. حيران پريشان ٿي هيڏي هوڏي پڇا ڳاڇا ڪيائين، پر ڪير هن کي ڏس نه پيو ڏئي. نيٺ سڄو ڏينهن هيڏانهن هوڏانهن بادشاهه گهوڙي کي ڀڄايو نيٺ، پر هنن جو پر پير کر ئي نه مليس. بادشاهه واپس شهر ڏي موٽي آيو. بادشاهه جيئن محل ۾ پهتو، بادشاهه جو آرام ڦٽي ويو. محل ۾ پهتو، بادشاهه پنهنجي وزير کي گهرايو. وزير کي چيائين، وزير اڄ منهنجي دنيا ويران ٿي وئي ٿي. ڪو بلو ڪر، نه ته ائين سمجهه منهنجو جيئڻ محال ٿئي. وزير چيو، سائين ڳالهه ته ٻڌايو ته ماجرا ڇا آهي؟ بادشاهه هن کي سڄي حقيقت ٻڌائي ته مان ڪيئن شڪار سان جي بهاني شڪار تي ويس، ڪيئن اتي جهوپڙيء تي ويس، ڪيئن مون سان هن جو واسطو ٿيو، ڪيئن پوء مان ويندو رهيس، ڪيئن سڄو مطلب بادشاهه هن سان ڳالهه ڪئي. بادشاهه چيس، هاڻي ڪيئن به ڪري مون کي اها راڻي هٿ ڪري ڏي. راڻي هٿ ڪري ڏي ۽ اهو ماڻهو به هٿ ڪري ڏي جنهن هنن جي اها جهوپڙي ساڙي آهي، اهو ماڻهو به مون کي هٿ ڪري ڏي. هاڻي هي ائين پيو سمجهي ته هو ويچارا غريب آهن، غريب آهن، ڪنهن چور، ڪنهن لوفر يا ڪنهن ڏاڍي هنن سان ڏاڍ ڪيو آهي، هنن جو گهرڙو ساڙي ڇڏيو اٿئي. سو مون کي راڻي به هٿ ڪري ڏي ۽ اهو ماڻهو به هٿ ڪري ڏي جنهن اها جاء ساڙي آهي. وزير، جي سائين. وزير ڇا ڪيو جو سڄي شهر ۾ وزير پڙهو ڄارايو. وزير پڙهو ڄارايو پر پوء به خبر چار نه پئجي سگهي. نه اها خبر پئي ته ڪنهن باهه ڏني، نه اها خبر پئي ته ڪير هيا ڪاڏي ويا. بادشاهه جو آرام وڃي ڦٽندو. بادشاهه وزير تي ڏمرجي. وزير چيس، هاڻي مان ته پر هاڻي نه نالي جي خبر آ نه ڇا، ڪيئن اسان ته وڏا وس ڪيا آهن پر ڪا خبر ئي ڪانه ٿي پئي. بادشاهه چيس، وزير منهنجو ٽائيم نٿو گذري. وزير بادشاهه کي چيو ته سائين هاڻي هيئن ڪيو، توهان ڪو اهڙو جانور پاليو جنهن تي توهان ائين سمجهو ڄڻ توهان جي ان سان وندر ٿئي، توهان جي وندر ٿئي، ان سان ويٺا ڪچهري ڪيو. جانور وفادار ٿيندا آهن. تيستائين اسان به ڳولا ڪيون ٿا. تيستائين اسان به ڳولا ڪيون ٿا. الله ڪندو ته راڻيء جي خبر پئجي ويندي. بادشاهه جو نه هن وٽ ويندو هو ته هنن وٽ هيون رڍون. ڏسندو هو ته هنن وٽ رڍون، رڍن جا ولر ڏٺا هئائين. سو وزير جو چيس ته بادشاهه کي راڻي ڄڻ ياد اچي وئي. بادشاهه چيس ته مون کي هڪڙو دنبو وٺي ڏي. ائين سمجهه ڄڻ دنبو ڏسندس ته به هن جو پئي مون کي يادگيري ايندي. هن وٽ به دنبا هوندا ها. هن کي بادشاهه هڪڙو، بادشاهه کي وزير هڪڙو دنبو وٺي ڏنو. بادشاهه جو ان دنبي تي ڏاڍو ڄڻ راز ٿي ويو. ويٺو ان سان ڪچهري ڪري، هٿڙا هڻيس. جيڏي مهل به ٽائيم مليس ته بادشاهه اچي ان دنبي سان ويهي. هيڏانهن خير سان ڏهين مهيني راڻي کي به پٽ ڄائو. راڻي کي پٽ ڄائو. ڏاڍي لاڏ ڪوڏ سان هن نپائي ان کي وڏو ڪيو. تان جو اچي سمجهه لائق ٿيو. سمجهه لائق اچي ٿيو. سمجهه جهڙو ٿيو ته هن کي استاد رکي ڏنائين پڙهڻ جي لاء. پر اهو آ ته ڪنهن کي خبر نه هئي ته هي ڇوڪرو پٽ ڪنهن جو آ. هي ڇوڪرو ڪنهن جو پٽ آ، اها ڪنهن کي به خبر نه هئي. هڪڙي ڏينهن وزير بادشاهه کي چيو ته سائين هي جيڪو توهان کي گهٽو وٺي ڏنو اٿم سو ان گهٽي کي هاڻي شهر ۾ ڇڏيو. سڄو ڏينهن هڪ هنڌ واڙيو پيو آ، اهو به موڳڙو ٿي ويندو. ان کي ڇڏيو، ان کي ڇوڙي ڇڏيندا ڪيو ته ڀلي پيو شهر ۾ گهمي ڦري، هلي چلي. من سائين ٿي سگهي ٿو، چئو ٿا ته هنن وٽ به رڍن جا ڌڻ ها. من هن جي ڪيڏي مهل ڪا هن تي نظر پئجي وڃي ۽ توهان جي پيار جي نشاني سمجهي ڪٿان اچي اها به ظاهر ٿئي. سو هاڻي انهي گهٽي کي ڇڏي ڏيندا ڪيو ته ڀلي شهر ۾ گهمي. وزير جو چيس ته بادشاهه کي به ڄڻ ٿورو آسرو ٿيو. بادشاهه ان گهٽي کي، دنبي کي، ڇڙواڳ ڇڏي ڏنو. سڄو ڏينهن پيو شهر ۾ هلندو هو. ڪنهن جي دڪان ۾ وڃي، ڪنهن جي گهر ۾ وڃي، ڪنهن جو به زيان ڪري ته ڇا، ڪنهن جي گهر ۾ گهڙي وڃي ته ڇا، سڀني کي خبر هئي ته اهو بادشاهه جو گهٽو آهي. بادشاهه جو گهٽو آهي. ابا جي زيان ڪندو ته بادشاهه ان جو عيوض ڏيندو، باقي انهي کي ڪجهه ڪرڻو ناهي. پيو گهمندو هو. اهو دنبو گهمندو گهمندو اچي هڪڙي ڏينهن انهي راڻيء جي جاء هيٺان لٿيو. راڻي جو دنبو ڏٺو. پاڙي پتي مان به خبر پئي هيس، سمجهي وئي ته هي اهو دنبو بادشاهه جو آهي. بادشاهه جو دنبو آهي. پنهنجي پٽ کي چيائين ته ابا اڄ خدا اسان کي گهر ويٺي ائين سمجهه ته هي دنبو ڏياريو آهي، دير نه ڪر، پڪڙي اچي. ڇوڪرو ويو سو دنبي کي پڪڙي آيو. دنبو ته هريل هو، گهر ۾ پيو ويندو هو، هي پڪڙي آيو. مائي ڇا ڪيو جو دنبي کي تڪبير وجهي ۽ کڻي سير وڌائينس. ابا دنبي کي ڪهي هنن ڇا ڪيو، گوشت رڌي کائي پي بالم ٿي ويهي رهيا. بادشاهه جو دنبو جنهن کي ڪير هٿ ئي ڪونه وجهندو هو، هنن اهو دنبو ڪهي کائي کپائي ڇڏيو. بادشاهه هريل هو، شام جو هو، ساڳو دنبو شهر مان رلي پني وري واپس ايندو هو. سانجهي ٿي، دنبو محل ۾ نه موٽيو. دنبو جو نه موٽيو ته بادشاهه کي ٿوري پريشاني ٿي. وزير کي بادشاهه گهرايو. وزير، پتو ته ڪڍ، دنبو ڪيڏي ويو؟ وزير به پريشان ٿي ويو ته بڙا دنبو ڇو ڪونه آيو؟ وزير حڪم ڪيو سڄي شهر مان پڇا ڪين، پر ڪٿان به دنبي جو پتو هنن کي نه پئجي سگهيو. نيٺ بادشاهه کي ٻڌائين ته بادشاهه سلامت سڄي شهر مان پڇا ڪئي آهي، پر دنبي جي خبر نه ٿي پئي. بادشاهه ڏاڍو اچي ڪاوڙيو. دنبي جي جو خبر نه پئي پئي، بادشاهه اچي ڏاڍو ڪاوڙيو. وزير کي چيائين، تون وزير آن ڇا آهين؟ توکان ڪو به ڪم نه ٿو ٿئي. جي هاڻي اهو مون کي دنبو به هٿ ڪري ڏي ۽ جنهن وٽ اهو دنبو آهي، جنهن دنبي منهنجي کي لڪايو آهي، اهو ماڻهو به هٿ ڪري ڏي، جي نه ته مان وزيري تان لاهي ڇڏيندس. وزير ويچارو اچي ڦاٿو. دل جان سان ڪوشش ڪرڻ لڳو. هيڏانهن هن راڻيء جي پٽ، هاڻي پٽ وڏو ٿيو هوس. راڻي چيو هن کي ته تون هاڻي هيئن ڪر، پني تي لکي اشتهار وانگر اهو ڀت تي لڳائي آ ته بادشاهه سلامت دنبو کائي توکي ڏاڍي دعا ڪئي اٿئون، هاڻي ڪو ٻيو دنبو متارو اسان کي ڏي ته کائي پيٽ ڀريون. تنهنجي شهر ۾ بادشاهه سلامت هاڻي ڏيڍ ٺڳ سا ماڻهو آ، جيڪو توسان اڍائي ٺڳيون ڪندو. اهو اشتهار وانگر پني تي لکي چيائين ته شهر جي ڀتين تي اهي هڻي آ. ڇوڪرو ويو سو اهي ٻه ٽي پنا ڀتين تي هڻي آيو. ماڻهو پڙهن پيا. بادشاهه کي خبر پئي ته ڀلا هاڻي جنهن اهو دنبو کاڌو اهو ته سرعام لل چئلينج ٿو پيو ڏئي. بادشاهه اچي وزير تي ڪاوڙيو. وزير کي چيائين ته وزير هي ڇا؟ هاڻي اچي ڳالهه اتي پهتي آهي جو ماڻهو مون کي شهر منهنجي شهر ۾ ويهي چئلينج ٿا ڪن. وزير چيو ته سائين توهان دلجاء ڪيو، مان ٿورن ئي ڏينهن ۾ توهان کي اهو چور پڪڙي ڏيندس. پر سائين جي منهنجي هڪڙي صلاح آ، جي ائين ڪيو ته چور جهٽ پڪڙجي ويندو. بادشاهه چيس، ڪهڙي؟ وزير چيو ته سائين، پنهنجي خزاني ۾ پئسي جي ته ڪمي ڪانهي. هاڻي هيئن ٿا ڪيون جو شهر جي گهٽين ۾ پئسا ٿا ڦٽي ڪيون. اعلان ڪيون ٿا ته ڀا هي بادشاهي پئسا آهن، جيڪو کڻندو سو پڪڙبو. دنبي جو چور جنهن اسان کي هيڏو چئلينج ڏنو آهي ته مان اڃا ڪندس، سو اهو ضرور پئسا کڻندو. ٻيا ماڻهو ڊڄندا، اهو پئسا ضرور کڻندو. سائين کڻندو، پاڻ ئي پڪڙجي پوندو. پنهنجي سپاهي ڇڏي ٿا ڇڏيون، هر پاسي ماڻهو ڇڏي ٿا ڏيون، کڻندو ته پڪڙجي پوندو. بادشاهه کي وزير جي ڳالهه دل سان لڳي. هن کي چيائين ته جيئن وڻئي تيئن ڪر، پر مون کي چور هٿ ڪري آڻي ڏي. وزير بادشاهه سان اهو پروگرام ٺاهي ٻاهر نڪتو. ٻئي ڏينهن تي هن ڇا ڪيو جو پاڻ سان ماڻهو ساڻ ڪري هن رستن تي پئسا هارايا ۽ رستن تي هن ماڻهو به بيهاري ڇڏيا. انهن سڀني کي سمجهايل هجي ته خبردار هوشيار ٿجو، ڪو به ماڻهو نوڙي اهي پئسا کڻي ته هڪدم کيس گرفتار ڪجو، دير نه ڪجو، اسان جو چور اهو. باقي نه ته هر ڪنهن کي خبر آهي شاهي پئسا آهن، ماڻهو بادشاهه کان ڊڄن ٿا، ڪير هٿ لائيندو؟ اهو ئي ڪندو. شهزادو، راڻيء جو پٽ، اهو ويس بدلائي روز ڪچهريء ۾ ويندو هو بادشاهه جي ۾. ته اتي درٻار ۾ ڪهڙيون ٿيون ڳالهيون هلن. سو اهو به اها ڳالهه اتي ٻڌي آيو ته اڄ بادشاهه هي پلان ٺاهيو آهي. اچي ماء سان ڳالهه ڪئي. ماء چيس ابا تون پرواهه نه ڪر. هاڻي هيئن ڪر اهي پئسا ائين سمجهه ته اهي پئسا به الله اسان کي ڏيارائيندو. اهي بادشاهه پئسا ائين سمجهه اسان لاء ئي اڇلرايا آهن. هاڻي تون هيئن ڪر اٿي ميڻ کڻي آئي. ميڻ کڻي چيائين ڀائي جتيون لاهه. هن جي جتين جي تري کي هن ٻنهي ترن کي جتين کي هن اها ميڻ لڳائي. پٽ کي چيائين ته ابا هاڻي هيئن ڪر هي جتي پائي تون وڃ رستي سان. پهريان هڪڙو چڪر ڏئي وڃ ته ميڻ کي پيسا چنبڙندا، جتيء جي تري کي لڳندا. ٿورو اڳتي ٽپي وڃجان، ترن تان اهي پيسا لاهي. وري ٻيو ڦيرو ڏجان، پر هيڏي هوڏي نهارجان نه. نهاريندين ته چوڪيدارن کي شڪ پوندو. ابا تون اهڙا ٻه ٽي ڦيرا ڏنا نه، هڙ ئي پيسا چونڊجي ويندا، ڪنهن کي پتو به ڪونه پوندو، نه نوڙندين نه ڇا، ڪنهن کي خبر ئي ڪانه پوندي. پيسا اسان کي ڦٻي ويندا. شهزادي ماء جي چوڻ موجب ڇا ڪيو جو اها ميڻ لڳايل جتي پائي ۽ رستي تان هن ٻه ٽي چڪر ڏنا. ابا ٻه ٽي چڪر ڏنا جيئن ماء هن کي سمجهايو هو ته سڀ پئسا چونڊجي ويا. ڪنهن کي به پتو ڪونه پيو. ڇو جو ڪير نوڙي ئي ڪونه پيو جو ڪير نهاري ته ڪير کڻي ٿو پئسا. ڪنهن کي به شڪ به ڪونه پيو. سڀ پئسا کڻي هي هليو ويو گهر. ڪجهه ٽائيم ٿيو چوڪيدار هوا ائين جو هيٺ ڏسن، اڙي هي ڇا؟ رستو ته سڄو خالي لڳو پيو آهي. پئسا آهن ئي ڪونه. هنن کي اچي خوف وتو. اڙي هي ڇا ڀڻا جادوگر هو ڇا هو؟ قسم سان ڪنهن کي کڻندي به ڪونه ڏٺوسي، نوڙندي به ڪونه ڏٺوسي، پئسا ڪاڏي ويا؟ هي ويچارا ڀڳا بادشاهه ۽ وزير وٽ. سائين اهو چور ناهي، اهو ڪو جادوگر آ يا ڪو جن آ. اسان کي ڪا خبر نه پئي، اسان جي ڏسندي ڏسندي سائين سڀ پئسا گم ٿي ويا. جيڪو توهان اسان کان قسم وٺو، ويساهه وٺو ته اسان ڪنهن کي کڻندي نه ڏٺا آهن. پئسا پاڻهي گم ٿي ويا. بادشاهه وزير پريشان ته ڀيڻا ڇا هي ڪيئن چور پئسا کڻي ويو. رات ٿي ماء هن کي چيو هن وري هڪڙو ٻيو اشتهار ٺاهي شهر ۾ ڀتين تي هنيو ته بادشاهه سلامت تنهنجو دنبو کائي توکي ڏاڍي دعا ڪئي سي هاڻي وري اهي مفت جا پئسا ڏياري اڃا ڪي ٻيا به رستن تي هارائي ته وڌيڪ توکي دعا ڪيون. تنهنجي شهر ۾ ڏيڍ ٺڳ ساماڻو آ، جيڪو توسان اڍائي ٺڳيون ڪندو. توکي جيڪا ڪاهڻي هجي سا وڃي ڪاهه. فل چئلينج بادشاهه کي. بادشاهه اشتهار پڙهي وزير کي چيو، وزير هاڻي ڪيئن به ڪري هن چور کي پڪڙ. چور کي پڪڙ، نه ته ائين سمجهه ته هي ته خواري آ. ٻاهرن ملڪن ۾ اسان جي ڇا ڳالهه هلندي؟ جيڪي ٻڌندا اهي ڇا چوندا ته هي ڪهڙي قسم جو بادشاهه آ؟ وزير چيو، جيئندا قبلا، نوڪر چوڪيدار، چوڪيدار يا نوڪر اهي چور ڪونه پڪڙي سگهندا. هاڻي اڄ رات مان پاڻ وڃي ٿو سک ڦٽايان، پوء ڏسان ته ڪيئن نٿو چور جهلجي. بادشاهه چيس، ڪيئن به ڪري مون کي چور پڪڙي ڏي. ٻئي ڏينهن وزير ڇا ڪيو جو هڪڙي ڪاٺ جي ڦاهي تيار ڪرائين. رات جو ڇا ڪئين جو رستو هڪڙو چوڪ هجي، اتي اها رکرائين. ٻه نغارا به پاڻ سان رکرائين دولهن وانگر. شهر جي ماڻهن کي هن اطلاع ڏيارايو ته اڄ آڌيء رات کان پوء ڪير به گهرن کان ٻاهر نه نڪري. مان فلاڻي چوڪ وٽ چور پڪڙڻ جي لاء ويس بدلائي وڃي ويهندس. جي چور ڪنهن طرح مان انهي ڪاٺ ۾ اڙائي وڌو ته پوء متان اڪيلو مون کان ڀڄي وڃي ته مان هي نقارو وڄائيندس. پوء جيڪو نقاري جو آواز ٻڌي سو ڏنڊو کڻي ٻاهر نڪري اچي چور تي ڪڙڪي. هن ائين ماڻهن کي سمجهائي پڪو ڪري ڇڏيو. شهزادي کي به اها ڳالهه هو جو ماڻهن کي چئي پيو، نيٺ شهزادي جي به ڪنين اها ڳالهه پئي اچي ماء کي ٻڌائي. ماڻس چيس، ابا تون پرواهه نه ڪر، وزير جي ائين سمجهه ته ڦٽي اٿئي. هن پٽ کي ڪن ۾ ڪجهه سمجهايو. رات ٿي، شهزادو ماء جي چوڻ موجب ڇا ڪيائين جو زنانا ڪپڙا پائي هٿ ۾ هن ڪٽيء جو وٽو کنيو. آيو جتي وزير چوڪ تي ويٺو هو. هليو. هڪڙو اڳ ئي سهڻو، وري جو زنانا ڪپڙا پاتائين ته ائين سمجهه هڪڙي دلڪش حسين ڇوڪري ٿي پيو. سڌو اچي وزير وٽ پهتو. وزير جو اڌ رات جو هڪ عورت کي اڪيلو ويندي ڏٺو. هڪل ڪري پڇيائينس ملوڪڙي، تون هن بيگاهه وقت ۾ ڪيڏي ٿي وڃين؟ شهزادي جواب ڏنس ته، شهزادي جواب ڏنس ته مان پير تي باس باسي هيم. رات جو نويڪلائي آ، ڏينهن جو ٿا اتي ڌاريا ماڻهو اچن. اسان لڄ وارا پردي وارا ماڻهو، تنهن جي ڪري مان هينئر ٿي وڃان. وزير چيس، پوء هينئر ڇا وڃي ڪندينء؟ درگاهه ته هن مهل بند آ. صبح تائين انتظار ڪرڻو پوندي. تنهن جي ڪري ڀلا ويهه، ٻه چار ڳالهيون ڪيون. اهو ڪٽيء جو وٽو به هتي رک ته ڀلا مان ٿو کان. شهزادي چيس ته اهو ته ڏاڍو ڀلو. ائين سمجهه منهنجي مون کي به پنڌ کان ڇڏائي. ائين چئي شهزادي ڪٽيء جو وٽو کڻي وزير کي ڏنو. پاڻ هن جي ڀر ۾ ويهي رهيو. وزير ڪٽي به پيو کائي، هن سان مٺڙيون مٺڙيون ڳالهيون پيو ڪري. هن کي مائي سمجهي هن سان مٺڙيون مٺڙيون ڳالهيون پيو ڪري. شهزادي ڳالهين ۾ هن کان پڇيو ته ڪير آن، هتي ويٺو ڇو آن؟ وزير چيس ته مان آهيان هتان جو وزير. شهر ۾ هڪڙو چور آيو آ، ان جي پڪڙڻ لاء مان هتي ڦاهو رکيو اٿم. چيائين سائين پوء هن ۾ چور ڪيئن پڪڙبو؟ وزير چيس ته هن ڦاهي ۾ چور جو پير پيو نه، ائين سمجهو ته سڪ ٿي وئي. شهزادي چيس سائين ائين وري ڪيئن؟ وزير چيس ته بيهه ڀلا. ڏس ته مان ٿو هن ۾ ٽنگ وجهان، تنهن کان پوء توکي تون هيء جيڪا نه ڪلي آ، هن ڪلي کي ڇڪ ته بس ٽنگ سڪ ٿي ويندي. وزير اڃا ٽنگ ڦاهي ۾ وڌي مس ته شهزادي وٺي ڪليء کي ڇڪيو. ڪلي کي ڇڪيو ته وزير جي ٽنگ ٻڌجي وئي. وزير جي ٽنگ جو قابو ٿي ابا شهزادي ڇا ڪيو جو نقاري تي ٻه ٽي وٺي ڏونڪا هڻي ڏاڍيان وٺي ڏونڪا هڻي ۽ ڀڳو. هلندي مهل وزير کي چيائين ته وزير بادشاهه کي منهنجا ڏجان سلام، ڏيڍ ٺڳ منهنجو نالو اٿئي. هيڏانهن نقاري جا جو ٺڪاء ٿيا ته وزير اڳ ئي ماڻهن کي چئي ڇڏيو هو. ماڻهن جي لکي ته وزير چور پڪڙيو آ. ابا ماڻهو ائين سمجهو جاڳن پيا. سو هر ڪو جيڪو ٻاهر نڪتو هو ڪنهن کي لٺ ڪنهن کي باٺو. وزير جو ڦاٿو پيو هجي، رات جو وڳڙو هجي، اچي وزير تي ڪڙڪيا. هنن جي ليکي ته اهو چور آ ڪاٺ ۾ پيو آ. هاڻي وزير کي سجهائي وڌائون. وزير ڏاڍيون رڙيون ڪيون، پر گوڙ ۾ وزير جي دانهن ڪنهن ٻڌي ڪانه. رات هئي، اوندهه هئي، ڪير سڃاڻيس به ڪونه پيو. نيٺ وا سوجهرو ٿيو، صبح ٿيو، ڏسن اڙي بڻا هي ته وزير جيڪو ڦاٿو پيو آ. ڇڪي وزير کي ڪڍيائون. وزير صفا ائين سجي تنبو ٿي ويو هجي. وزير جيئن تيئن ڪري اچي بادشاهه وٽ پهتو. دانهون ڪرڻ لڳو، بادشاهه! اهو چور ته ڪو جادوگر آ. مان کيس ڦاسائي ڪاٺ ۾ هنيو ئي مس ته ائين ڏسان ته هو ڇٽو پيو آ، مان ڪاٺ ۾ ڦاٿو پيو آهيان. هاڻي بادشاهه کي هيء ڳالهه ڪيئن ڪري ته مان مائي ڏسي ۽ اتي باوڙجي ويو هوم. بادشاهه چيو، وزير! ان چور کي هاڻي مان پاڻ پڪڙيندس. تون دلجاء ڪر. هوڏانهن شهزادي ماء سان وڃي ڳالهه ڪئي. وري ماء هن کي چيو، هن ڀت تي اشتهار هڻي ڇڏيو ته بادشاهه تو اسان کي دنبو کارايو، مفت ۾ پئسا ڏيارئي، هاڻ تنهنجي وزير به موچڙا کاڌا، اڳتي ڏس ته ڇا ٿو ٿئي. تنهنجي شهر ۾ ڏيڍ ٺڳ آيو آ، جيڪو توسان اڍائي ٺڳيون ڪندو. بادشاهه منجهي پيو ته هاڻي هن چور کي ڪيئن پڪڙيان. نيٺ بادشاهه شهر ۾ پڙهو ڄارايو ته جيڪو هن چور کي پڪڙي ايندو، تنهن کي خوب انعام اڪرام ڏيندس. ڪيئي ماڻهو ان لالچ تي شهر ۾ ڪاهجي پيا، پر چور هجي ته هنن کي هٿ اچي. نيٺ هڪڙي ڌوتي بادشاهه وٽ آئي. بادشاهه کي چيائين، بادشاهه سلامت، ڏس ته مان ڪيئن ٿي توکي چور پڪڙي ڏيان. بادشاهه چيس ته چور کي پڪڙي ايندينء نه، جيڪو انعام گهرندينء ملندئي. اڃا به وڌيڪ ڏيندوسين. ڌوتي بادشاهه کي چيو، سائين مان شهر واري رستي تي کٽ وڇائي ڏاڍا هار سينگار ڪري اتي ٿي وڃي ويهان. چور مون کي اڪيلو ڏسي ضرور مون وٽ ايندو. پوء ان کي قابو ڪري وٺي ايندس مان توهان وٽ، بس ائين سمجهه چور قابو آ. شهزادي کي به اها ڳالهه جي خبر پئي، وڃي ماء سان ڳالهه ڪيائين. ماء چيس، ابا تون فڪر نه ڪر، ائين سمجهه ته انهي ڌوتيء جي مان استاد آهيان. ماڻس هن کي سمجهائي سمجهايو ته ڇا ڪرڻو آ. شام جو جيئن اوندهڙي ٿي، شهزادي پاڻ سان تلوار کڻي نڪتو شهر ڏي. هڪڙي گهٽي ۾ آيو، ڏسي ته هڪڙو دڪاندار آ ۽ اهو پنهنجو کنڌو پيو ٿو لکي، کنڌو پيو ٿو لکي، بڪ تي لکي ٿو پيو. هن دريء کان اچي هن کي چيو ته ادا مون کي لڳي آ بک، هي چئن پئسن جي مون کي شيء ڏي ته مان کانوان. دريء کان هن کي دڪاندار کي چيائين ته مون کي بک لڳي آ، هي چار پئسا ٿي، هي وٺ هن جي شيء ڏي ته مان کانوان. هو دڪاندار لڳو ڪم ۾ پيو هو پر چيائين ته هاڻي آيل روزي ڪيئن موٽايان. سو دٻي مان شيء ڪڍي، هٿ وڌائي جيئن هن کي ڏنئي، جيئن اتان دريء مان پيو هن کي ڏي. شهزادي وا ڀر ڪري جو تلوار جو ڌڪ هنيس ته هن جي ٻانهن ڪٽجي، ٻانهن ڪٽجي شهزادي جي هٿ ۾. دڪاندار دانهون ڪيون، هن ڇا ڪيو جو اها ٻانهن کڻي وٺي ٿو ڀڄي. دڪاندار ڏاڍيون دانهون ڪيون، هي ٻانهن کڻي وٺي ٿو ڀڄي. دڪاندار جون دانهون ڪيون ته ماڻهو گڏ ٿي ويا. ماڻهو گڏ ٿي ويا، هيڏي هوڏي ڏسن پر ڪير هجي ئي ڪونه. هيڏانهن هن ڇا ڪيو جو اڌ رات جو اها ڪٽيل ٻانهن پاڻيء جي هڪڙي سانداري، اها لڪائي سڌو اتي آيو جتي ڌوتي ويٺي. ڌوتي جو ههڙي سهڻي جوان کي ڏٺو ته ائين دل سرڪي پيس، پر وري انعام جي لالچ ٿيس. مڪر ڪري هن کي کيڪاري پاڻ وٽ ويهاري، ويهي هن سان قرب سان ڪچهري ڪرڻ لڳي. شهزادو به ڄاڻي واڻي هن سان اتي ٻٽاڪون هڻڻ لڳو، جي مان ڪو جهڙو تهڙو ٺڳ ناهيان جو ائين ڀڄي وڃان، منهنجي بهادري جي هر هنڌ هاڪ آ. ٻيو ته ڪا به زال ماڻهو هيستائين مون کي موهي نه سگهي آ، پر تو ۾ الائي ڪهڙو جادو آ جو منهنجي. بس چوان ٿو ته تو وٽان اٿان ئي نه. ڌوتي چيس ته تنهنجي بهادري جي برابر مان به هر هنڌ هاڪ ٻڌي آ. تڏهن ته ڏسين ٿو هيڏا سارا سونا زيور ڳهه ڳٺا پائي هتي اچي تو وٽ ويٺي آهيان. سچي ڳالهه ته اها آهي ته منهنجي دل به توسان ٻڌجي وئي آ. هاڻي چوري ڪرڻ جا ڏينهن پيا اٿئي. اڄ رات تون مون وٽ ترس ته ويهي ڪا ڪچهري ڪيون. شهزادي چيس ته ڇو نه؟ مان ڪو ڪنهن کان ڊڄان ٿو ڇا جو ڀڄي وڃان. اڄ رات مان تو وٽان ڪچهري ڪنداسين. ڌوتي کي ٿي پڪ ته هي هاڻي منهنجي ڳالهين ۾ اچي ويو آهي، ڪيڏي ويندو ڪونه. سو هن جي اڃا خوشامد پئي ڪري. ويهي هن سان اهڙيون ڳالهيون ڪري، هن جي دل کٽڻ جون ڳالهيون ڪري. وري هن جي دل وٺڻ جي لاء ڇا ڪري جو پنهنجا مڻيا منڊريون اهي لاهي شهزادي کي ئي پيو پارائي. هن سان چرچا ڀوڳ پئي ڪري. دل ۾ رڳو اهو خيال هجيس ته هي ڪنهن ائين ٿورو بي خبر ٿي سمهي ته مان بادشاهه ۽ سپاهين کي سڏي هن کي قابو ڪيان، پنهنجو انعام وٺان. هي شهزادي سان ڀوڳ ڪري، شهزادي سان اهو ڪري، آخر هن شهزادي کي ڀاڪر پائي ۽ شهزادي سمهي پئي. ٿوري دير گذري، شهزادي ڌوتي کي چيو ته مون کي آيو آهي پيشاب، سو بيهه ته مان پيشاب ڪري اچان. ڌوتي روئڻهارڪو منهن ڪري چيس ته ائين وري ڪيئن ٿو ڪرين؟ بس مان سمجهان ٿي تون مون کي ڇڏيون ٿو وڃين. شهزادي چيس ته نه، مان توسان ڳالهه ڪئي نه ته مان اهڙو تهڙو ناهيان، مان ڀڄڻ وارو ناهيان. ڀلا هاڻي توکي جي نه ٿئي ٿو ته مان ڀڄان ٿو. مان رڳو تنهنجي کٽ جي پاسي ۾ ويهي ٿو پيشاب ڪيان. مان پرتي به نٿو وڃان. هاڻي توکي اعتبار نٿو اچي نه، اچي مون کي ٻانهن کان پڪڙ، مان هيٺان ويهي ٿو پيشاب ڪيان. هن کي ڪٽيل ٻانهن جيڪا هئي، اهو هٿ ڏنائين ڌوتيء کي. ڌوتي جي. سمجهو ته هاڻي هي ڪيڏي به ايندو ڪونه، سو ڌوتي چپڙي ڪري اتي سمهي پئي. شهزادي ماٺڙي ڪري ٻانهن هن جي هٿ ۾ ڏئي، پاڻ هيٺ لهي پاڻيء جي جيڪا سانداري هئي، ان کي پٽ تي رکي، ان کي سوئيء سان ڪيائينس سوراخ. ان کي سوئيء سان سوراخ ڪيائين ته سانداري مان پاڻي شر شر ڪري پئي وهيو. ڌوتي سمجهو ته چور برابر ويٺو ٿو پيشاب ڪري. شهزادو هليو ويو. شهزادو هليو ويو. ڌوتي سمجهيو ته هاڻي هي يڪو پيشاب پيو ٿو ڪري، هاڻي قابو آ، هاڻي ٻانهن به مون وٽ مون وٽ اٿس، ٻانهن هن جي مون وٽ قابو آ ۽ هيٺان پيشاب پيو ٿو ڪري، ڪاڏي ڀڄندو؟ سو ڀا ڌوتي وٺي دانهون ڪيون، دانهون ڪيون، دانهون جو ڪيائين ته دانهن جي آواز تي بادشاهه ماڻهو ڊوڙندا آيا. ڪاٿي آ چور، ڪاٿي آ چور؟ ڌوتي چيو ته هيٺ ويٺو ٿو پيشاب ڪري. ابا کڻي جو هيٺ ڏسن ته سانداري پاڻي جي هيٺ پئي آ، ان جي سوراخ مان شر شر ڪيون پاڻي پيو ٿو وهي. بادشاهه چيو ته هتي ته ڪير ئي ڪونهي ڪو. ڌوتي هڪدم بادشاهه کي هٿ ۾ ٻانهن ڏئي چيو ته سائين قابو ڪجوس ته ڀڄي نه وڃيو، هي ڏسو هن جي ٻانهن. بادشاهه جهڙي ٻانهن کڻي ڇڪي ته سڄي ٻانهن ڊوهجي اچي ٻاهر پئي. بادشاهه کان به دانهن نڪري وئي. رڙ ڪري چيائين ته هي ڇا؟ ڌوتي چيو سائين ظلم ٿي ويو. مون کي ته چور، مان ته چور کي ٻانهن کان اهڙو قابو ڪيو هو جو ڪيڏي چري به نه پيو سگهي. منهنجا ڳهه ڳٺا به کڻي ويو. هاڻي وارو ڪيو، چور پري ڪونه ويو هوندو. ڌوتيء جي ڳالهه ٻڌي. سپاهين هيڏي هوڏي ڏاڍو ڳوليو پر هاڻي چور هجي ته هن کي هيٺ اچي. نيٺ ڳولي ڳولي ٿڪجي وري موٽي آيا بادشاهه وٽ. بادشاهه پنهنجي محل ۾ آيو. پر ڌوتيء کي ساڙ وڏو هجي ته انعام ته انعام جي ماڳ پر منهنجا ڳهه به کڻي ويو. مون سان ظلم ٿيو. بادشاهه پريشان، اها وڍيل ٻانهن بادشاهه کي هجي. وزير آيو، بادشاهه وزير سان ڳالهه ڪئي. وزير چيو ته سائين هاڻي ته ڪم اڃا سولو ٿي ويو، چور ته هاڻي سولو آهي، جو هيء ٻانهن آهي چور جي، ضرور اهو هن شهر ۾ ئي هوندو. سائين هاڻي پڙهو ڏيو ته جنهن جي ٻانهن وڍيل آهي، اهو چور آهي. جنهن کي به ڪٿي ڏسڻ ۾ اچي، ان کي وٺي حاضر ڪيو ته ان کي انعام ڏينداسين. ٻانهن وڍيل اٿو چور، هي ٻانهن آهي ان جي. ابا وڃو شهر ۾ وڃي ڳوليو، ٻانهن وڍيل ماڻهو کي پيدا ڪيو. سپاهي سڄي شهر ۾ پکڙجي ويا. اهو دڪاندار ويچارو جنهن سان هي ٺڳي ڪري ٻانهن ڪٽي ويو هوس، وڃي ان کي پڪڙين. آڻي بادشاهه جي اڳيان حاضر ڪين. هن ويچاري دانهون پئي ڪيون، گهلي وٺي آيس بادشاهه وٽ. اڙي هي جيڪي چوريون ٿيون تو ڪيون؟ هو ويچارو روئي، پنهنجي ٻانهن ڪپڻ جي سڄي ماجرا ڪري بادشاهه کي ٻڌائي. بادشاهه کي ٻڌائين، سائين مان دڪاندار فلاڻي پاڙي ۾ توهان ڪنهن کان پڇا ڪيو، مون سان هي ظلم ٿيو آ، رات ظلم ٿيو آ. اتي وزير بادشاهه کي چيو ته سائين هي ويچارو غريب برابر هي ڪاروباري ماڻهو آ، هي اهڙا ڪم نٿو ڪري سگهي. اهو وچان اڃا ڪو ٻيو چور آ. هي جيڪو چوي ٿو نه سو سچ آ. بادشاهه کي به ڳالهه دل سان لڳي. هن کي ائين سمجهيو ته ملم پٽيء جا به پئسا ڏئي دڪاندار کي واپس ڪيو. رات جو وزير سان بادشاهه صلاح ڪئي ته هاڻي هن چور کي ڪيئن پڪڙيان؟ نه ته بڻا هي ته اڃا کلم ٻاريندو. پر هنن کي ڳالهه سمجهه ۾ نه پئي اچي. صبح ٿيو، شهر ۾ ڏسن ته ڀت تي اشتهار لڳو پيو آهي ته بادشاهه تنهنجو دنبو کائي توکي دعا ڪئي سي، تنهنجي هاريل پئسن مان ڪيترا ڏينهن موج ڪئي سي، ڌوتي جي هٿان اسان کي ڳهه ڳٺا ڏيارئي، تنهن لاء اسان تنهنجا شڪر گذار آهيون. تنهنجي شهر ۾ ڏيڍ ٺڳ ساماڻو آهي، جيڪو توسان اڍائي ٺڳيون ڪندو. بادشاهه تپي باهه ٿي ويو، چيائين هاڻي مان پاڻ ٿو هن چور کي پڪڙيان. شهزادي کي خبر پئي ته هاڻي بادشاهه پاڻ ٿو پڪڙي. اچي ماء سان ڳالهه ڪئي. ماء چيس، ابا تون ڪو فڪر نه ڪر، هاڻي ته ڪم سڻاوا ٿيندا. هن کي ڪجهه ڪن ۾ سمجهائين. شهزادي ڇا ڪيو جو بادشاهه جي اچڻ واري رستي تي هن هڪڙي جاء مسواڙ تي وٺي ان ۾ جنڊ رکي. رات ٿي، زنانا ڪپڙا پائي آهستي آهستي اٿي ۽ جنڊ پيهڻ لڳو. هاڻي بادشاهه جو اعلان ٿيل هو ته اڄ مان پاڻ ان چور کي ڳوليندس. اڄ مان پاڻ ان چور کي ڳوليندس. بادشاهه جو اعلان ٿيل هو ته مان اڄ پاڻ ان چور کي ڳوليندس. هن جو سڄو خيال هجي ته بادشاهه ڪيڏانهن ٿو اچي، ڪيئن ٿو اچي. هن ڏٺو ته بادشاهه اچي ٿو پيو. هي جنڊ پيهڻ لڳو، ڏٺئين جيئن بادشاهه هن جي ويجهو پهتو، ويجهو ڏٺئين ته بادشاهه اچي ٿو ته وٺي هن شهزادي رڙيون ڪيون. رڙيون ڪيون. رڙيون جو ڪيائين ته بادشاهه جي ڪن تي رڙيون پيون. رات جو وڳڙو هجي، بادشاهه جي ڪن تي رڙيون. بادشاهه اڳ ئي چور جي ڳولا ۾ هو. هن جون جو رڙيون ٻڌائين ته بادشاهه سمجهيو ته پڪ ڪو چور هيڏانهن آ. بادشاهه هڪدم ان جاء ۾ اندر هليو آيو. بادشاهه اندر هليو آيو. پڇيائينس ته ڇوڪري ڇا آهي؟ چيائين، سائين، هڪڙو چور ڪو اندر گهڙي آيو آ، مون ۾ اچي هٿ وڌائين، جنهن ڪري مون رڙيون ڪيون. چور آ. بادشاهه هيڏي هوڏي نهاريو. بادشاهه پاڻ چور جي ڳولا ۾ هو. هيڏي هوڏي نهاريائين. ٻاهر به ڳوليائين، پر بادشاهه کي چور هجي ته ڏسڻ ۾ اچي. بادشاهه چيس ته هتي ته ڪير به ڪونهي. بادشاهه چيس هتي ته ڪير به ڪونهي. چيائينس نه، مان ڊڄان ٿي. مان ڊڄان ٿي هتي چور آ. مان دانهون ڪيون تڏهن ڀڄي ويو، باقي هتي چور آ. سائين منهنجي ڪا واهر ڪيو. چور وري ايندو، مون ۾ اچي هٿ وجهندو. هاڻي ڪا اهڙي اٽڪل ڪيو جو هو پڪڙجي پئي. بادشاهه چيس ته هاڻي جي نه مان هتي توسان ائين ويٺو هوندم، بيٺو هوندم، ته هو سمجهي ويندو، پري کان ئي ڏسندو ته هو ڪونه ايندو. مان پاڻ هن چور جي ڳولا ۾ آيو. مان پاڻ هن چور جي ڳولا ۾ آيو. مس ته مون کي چور اهو ملي. هاڻي هيئن ڪر، تون پنهنجا ڪپڙا لاهي ڏي مون کي. منهنجا ڪپڙا تون پائي وڃي پاسي ۾ لڪي وڃ. پوء مان ٿو ويهان هتي، پوء ڏس ته ڪيئن ٿو چور کي ڦاسايان. چور ته هريل هئا نه، چور پاڻهي ايندو، پوء ڏس ته مان ڪيئن ٿو چور کي ڦاسايان. مان هن چور جي ته ڳولا ۾ آهيان. بادشاهه هن جا زنانا ڪپڙا پاڻ پاتا، پنهنجا ڪپڙا هن کي ڏني. زنانا ڪپڙا پائي بادشاهه ويٺو جنڊ تي، آهستي آهستي ويهي بادشاهه جنڊ ڪهڻ لڳو. بادشاهه جنڊ ڪهڻ لڳو. هوڏانهن شهزادو جيڪو هن سان ماياڻي آواز ۾ پيو ڳالهائي. شهزادي ڏٺو ته هاڻي بادشاهه هتي قابو آ، جنڊ پيو ٿو ڪاهي. شهزادو تڪڙو اتان ويو، وڃي ماء کي سڄي ڳالهه ٻڌائي ته امان تو جيئن سمجهايو هو، ائين ڪري بادشاهه کي زنانا ڪپڙا پارائي ۽ اتي جنڊ تي ويهاري مان هيڏي آيو. ماڻس کي جيئن خبر پئي، هوء ويٺي انهي انتظار ۾ هئي. سال انتظار ڪيو هئين انهي گهڙيء جو. هيڏا سال هن انتظار ڪيو هو انهي گهڙيء جو. سو انهي مهل ئي ٺهي سنبري اتي آئي. در کولي جيئن اندر آئي، ڏٺائين ته بادشاهه زناني ڪپڙي ۾، زنانا ڪپڙا پاتا پيا اٿس، آهستي آهستي جنڊ پيو ٿو هلائي. ائين ويجهو اچي بادشاهه کي چيائين ته واهه سائين واهه، ويٺا ٿا جنڊ ڪاهيو. توهان ته چيو هو ته مان جنڊ ڪونه ڪاهيندس، پوء ڪيئن ويٺا ٿا هي ٻمڻو جنڊ ڪاهيو؟ بادشاهه چيس ته تون ڪير آن؟ راڻيء منهن تان ڪپڙو پري ڪري چيس ته مان تنهنجي راڻي آهيان، جنهن کي تو چيو هو ته ڏسان ته مون کان ڪيئن ٿي تون جنڊ ڪهرائين. بادشاهه کي ياد اچي وئي پنهنجو ضد، اها شوق واري شادي. بادشاهه کي سڀ ڳالهيون ياد اچي ويون. ياد جو اچي ويس ۽ وري جو پاڻ کي ڏٺئين انهن ماياڻن ڪپڙن ۾ جنڊ تي ۽ وري ڏٺائين ته زال مون کي ڏسي ٿي پئي، جنهن زال سان مان چئلينج ڪيو هو، ته بادشاهه جو شرم کان ڪنڌ هيٺ ٿي ويو. هن سان گڏ پنهنجو پٽ هو، ته بادشاهه چيس ته هي توسان گڏ ڪير آ؟ هن چيس ته هي آ تنهنجو پٽ. بادشاهه چيس منهنجو پٽ وري ڪٿان آيو؟ مون کي ياد آ، مان توکي تڏهن ئي چيو هومئين ته جيڪڏهن جيستائين اهو شرط پورو نه ڪندينء ته مان تو ڏي ايندس ئي نه، منهنجو پٽ وري ڪٿان آيو؟ راڻي چيس ته هتي جهنگ ۾ مون وٽ جهوپڙيء ۾ بادشاهه ڪير ايندو هو؟ اچي، اڃا نٿا سڃاڻيو، اچي پنهنجي منڊري سڃاڻيو جيڪا مون کي منڊري ڏني هئو. بادشاهه کي جهنگ به ياد اچي ويو. چيائين، ها برابر اها ته ڪنهن کي به خبر ناهي. دل ۾ سوچيائين، اها ته ڪنهن کي به خبر ناهي. وري هن منڊري ڏيکاريس. بادشاهه کي ياد اچي ويو ته ها برابر مان هن کي پنهنجي نشاني منڊري ڏني. سڄي حقيقت بادشاهه کي ياد اچي وئي. بادشاهه کي سڄي حقيقت ياد اچي وئي. بادشاهه ڏاڍو لڄي ٿيو. بادشاهه اٿيو. هن چيس، ڪو به چور ڪونهي. مان هي صرف تو جيڪو ضد ڪيو هو، انهي ضد ۾ هي هيڏا ڪشالا ڪيا اٿم. هي ضد ۾ هيڏا ڪشالا ڪيم، نه ضد ڪرين ها، نه مان پاڻ تڪليفن ۾ اچان ها، نه توکان جنڊ ڪرايان ها. پر هاڻي تو ضد ڪيو، مون کي به انهي ڳالهه کي پاڻي ڏيڻو هو، مون کي به تڪليفون انهي جي ڪري اچي ويون. بادشاهه ڏاڍو لڄي ٿيو ته مان زال سان اجايو ضد ڪيو ۽ پاڻ کي بڇڙو ڪرايم، پاڻ کي بڇڙو ڪرايم. پر سوچيائين ته ڀلا وري به زال آ، ڀلا ٻئي ڪنهن کي خبر نه پئي آ. اٿي پنهنجي پٽ سان مليو، پنهنجي پٽ سان مليو، زال کي. ۽ پنهنجي پٽ کي چيائين ته هاڻي هلو توهان مون سان گڏ محلات ۾. بس چور هيو ئي ڪونه، چور ڪو هيو ئي ڪونه. هن جي سڄي راڻيء جي چال هئي، چال هئي. هنن ٻنهي زال پنهنجي زال کي ۽ پنهنجي پٽ کي وٺي محل ۾ آيو، پنهنجي محل ۾ آيو، جتي هو هميشه خوش گذارڻ لڳا.